بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، امید ہے سب دوست خیریت نال ہوندے۔ دوستو میں عمران اسلم وڑائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو اج تاریخ 1/8 مہینہ ہے 2019۔ دوستو اس گاں دی پہلے بھی شاید تسی ویڈیو ویکھی ہوے دی تھوڑی دیر پہلے نا، تے اج رات میں کیا سی، میں کیا ہائی صاحب گاں جے کھلی رہی تے گاں کھول چھڈو، رسا شدا تے کیوں نہیں کٹدے، گاں جے ماشاءاللہ ساؤ سیل جانور ہے، تے گاں جے خوش ہوندی، ڈنگر دیکھو دوستو کھلیا خوش ہوندا ہے، گاؤں ہوں ویکو ماشاء اللہ گاؤں رسا چسا لائے، اگے جی سائیاں نہیں پائے تو تم کیوں پا چڑے، گاؤں کھولی نے ماشاء اللہ جی ٹوری سائڈ چلو دوست وکھا چڑی ہے ماشاء اللہ جی ماشاء اللہ۔ دوستوں کچھ دوستوں نے پتا ہوئے تو حاضر ہوں، اگر ڈیٹیل بھی ہے دسی گاؤں کی کہ دوسرا سوا گاؤں نے سونا ہے، اللہ پا کرے زندگی کرے صحت کرے، وا جانور ماشاء اللہ ماشاء اللہ جی ماشاء اللہ۔ علی گاں کچی علی دیہڑے 8-10 گاں کٹدی، خیر ہوئے خیر نال تیار ہوئے، تے باقی اللہ نصیب کرے جتر بھی جائے جی۔ تے دوستو یہ 2,40,000 چھوٹی جی ڈیمانڈ ہے، 2,40,000۔ ایک اور گاں میں دوستو بھی تہانوں وکھا دے، وہ پوری جی قیمت دی گاں، گاں اچھی ہے، تھانا والی گاں ہے، چنگا تھان گاں کول کوئی کراس گاں ہے، اے گاں ویکھو دوستو، تو یہ بھی دہاڑے والی تقریباً 8-10 علی کٹتی گاؤں، بڑی جائز تو مقول جی قیمت ہے دوستو، یہ 1,20,000 علی تقریباً 8-10 دہاڑی کٹتی ہے، تو اچھا جانور ہے ماشاء اللہ جی۔ دودھ دوستو 10-12 کلو میرے خیال چ بھی نہیں چھڑتی، کراس گاؤں ہے، چنگے تھان والی گاؤں، باقی تھوڑے سامنے میں دوستو۔ دوسرا سوا انہیں بھی سنا ہے، دندو میرا خیال ہے چھگی ہے یا پوری ہے، اے حاجی ہوراں نے گل دسی نہ میں یاد رہی پوچھن دی کہ گاں دندو کی ہے، علی سون علی گاں دوستو، علی گاں دیہڑے کافی کٹ دی، تقریباً 7-8 دیہڑے 10 دیہڑے گاں نے کٹ جانے، تے 1,20,000 دوستو یہ قیمت ہے مختصر جی مقول جی اس گاں دی۔ باقی انشاءاللہ میں دونوں گاواں دی تصویراں ویڈیو بھی نال لا دیاں گا، ڈسکرپشن ہے دوستو نمبر دیتے ہوئے بھی ہوندے نے۔ اگلی ویڈیو تک اجازت چاہواں گا، انشاءاللہ رابطہ رہے گا، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو دوستو، نمبر میں اتنے بھی کہندے بول دینا 0341-692-3205، 0-3896-3690، 1 دا نمبر ہے دوستو 0-58-050-53-83۔ دوستو انہاں سب نمبراں تے واٹس ایپ ایمو بنے ہیں، ڈسکرپشن وچ وی نمبر اساں لائے ہوندے نے، تو تھی رابطہ کر سکتے ہو دوستو۔ یہ دو گاواں کھڑیاں نے، باقی خیر ہوئے، اللہ پاک خیر کرے دوستو، خیر دی لوڑ ہے۔ ٹھیک ہے دوستو، میں اجازت چاہواں اگلی ویڈیو تھی، ماشاء اللہ مورنی جی پوری مورنی، اللہ دی زندگی کرے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ، انشاءاللہ پھر ملا دے نویں ویڈیو نال جی۔